worship, we praise and bless you with your angels. Yeah.
Thoth Mavem Bioini, Toyotem Masnoti, Arifai Chavilo Mors, Bia Choritos. They gave birth to him, you remained a virgin with praises and blessings. We magnify you. Li anu be'aradati wa masarrate bi wa ruhil kudus eta wa khalasna. And on we to hope to win mercy through your intercession with the lover of mankind. Al-Bukhur al-Mukhtar al-Ladhi libetu better than the incense of the cherubim and the seraphim, O Virgin Mary. As-salam li-samai al-gadid al-lati sanah al-lab wa ga'ala mawdara hali-inni al-habib. Now to the royal throne of السلام لشفيعة نفوسنا أنت بالحقيقة فخر جنسنا. تسير now بها full of grace before our Savior, our Lord Jesus Christ. لكي يثبتنا في إيمان المستقيم وينعم لنا بمغفرة. Through the intercessions of the altar of Saint Mary, O Lord, grant us the forgiveness of our sins. Oluf, oluf, warib, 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 ru'asana laika wa malaika muqaddasin. They stand before the Pantokrator proclaiming and saying, Kodos, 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 Belahachika, El Megiddo, Walkarama, Yalikani, Bethelwood. Through the intercessions of the whole choir of the angels, O Lord, grant us the forgiveness of our sins. أباؤنا الرسل بشر في الأمم بإنجيل يسوع المسيح. Their voice went forth upon the face of the whole earth, and their words have reached the ends of the world. بصلوات سادة الآباء الرسل يا رب انعم لنا بمغفرة خطايانا. Unfading crowns the Lord has placed upon the whole choir of the martyrs. أنقذ خلصهم لأنهم التجوا إليه وعيدوا معه في ملكوته. Through the prayers of the whole choir of the martyrs, O Lord, grant us the forgiveness of our sins. تديسوخ يباركونك وينطقون بمجد ملكوتك. The kingdom, O my God, is an eternal kingdom, and your lordship is unto all ages. بصلوات قفت ما صف لبس الصليب والأبرار والصديقين يا رب انعم لنا بمغفرة خطايانا. Hail to Elijah, the prophet of temperance, and Elisha, his elect disciple. المبشر العظيم في كرة مس ماركوس الرسول مدبر الأول. You are the mother of God, O Virgin Mary. Ask him on our behalf to have mercy on our race.
البطريرك العظيم أبونا أنبسويرس الذي أنار التعليم المقدس قلنا Our Father the Confessor of Adios Koros defended the faith against the heretics وكل أبناء الذين أرضوا الرب بركتهم المقدسة كلنا حريصا Through their prayers, O God, grant us the forgiveness of our sin and give us peace. برحمك يا إلهي غير مصاوى كثيرة جدا يا ربتك. All the raindrops are counted by you and the sand of the sea is before your eyes. فكم بالحري خطايا نفسي هذه صائرة أمامك يا ربي The sins that I have committed do not remember my Lord and do not count my iniquities فن العشر اخترت والثانية خلصتها واللص اليمين يا سيدي ذكرت And I to the sinner teach me, O my Lord, to offer repentance. لأنك لا تشاء موت الخطي مثل أن يرجع وتحيا نفسه. Restore us, O God, to your salvation and deal with us according to your goodness. لأنك أنت صالحون ورحوم فلتدركنا رأفتك سريعا. Have compassion upon us, O Lord God, our Savior, and have mercy upon us according to your great mercy. هؤلاء اذكرهم يا سيدنا المسيح كن في وسطنا صريخا قائلا My peace I give to you the peace of my father I live with you ابور تتيريني موينان انتكيريني سنينان انتكيريني كان نوبين عليهم إمانويل بنوتي خنتن ميتي تنخربو انت بفيون ام بابن مطوى انت بز مؤرون تيرين انت بتوبو ان انهيت انت بطلت شو اني شون انت ننفسي شين ان سوما تنوش لموكو بخريستوس نم بكيو تناغطوس نم بابن مطوى جياب ماسكك صوتي ام Schlele Florison, Tente o tento Ventec met Asus Be my me Ari ev me vip shois Enni se se ye ne baros fura Nishebe mod enteni eta vere brosferi En I ota yunim o Em vekranes o We Tuo bejenni في مبرو
ши не не ви стой новый Niske bazmani gomenoş Neke milleyun intiba min ero şoşey Hin anti be Christos benoti Te şeve yunu Hin Yerusalim Ente tfente fken yennu vi na an مسبحك المقدس الناطق السماء رائحات بخور تدخل عظمتك الذي في السماوات بواسطة خدمة ملائكتك ورؤساء ملائكتك المقدسين كما قبلت لقرابين هابيل الصديق وذبيحة أبينا إبراهيم وفلسي الأرملة هكذا أيضا ندور عبيدك ملائك أصحاب الكثير وأصحاب القليل الخافيات والظاهرات والذين يريدون أن يقدموا لك وليس لهم والذين قدموا لك في هذا اليوم هذه القرابين أعطيهم الباقيات عوضا الفانيات السمائيات عوضا الأرضيات الأبديات عوضا الزمنيات بيوتهم ومخازنهم لهم كل الخيرات أحيطهم يا رب قوة ملائكتك ورأس ملائكتك الأطهار كما ذكروا اسمك القدوس على الأرض اذكرهم أيضا يا رب في ملكوتك وفي هذا الدهر لا تتركهم عنك يا رب ارحم Let us pray with the angels saying glory to God in the highest peace on earth and goodwill toward men we praise you bless you يا رب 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 يا رب
فيها بين السماوات القدس اسمك تكتسب مشيئتك كما سمعت كذلك على الارض لانك كن عاطلا اليوم اقبل ديوانك كما نحن اعدا للمسلمين علينا السنه في دبوره لكن اجينا نشري بالمسيح الطاهر لان لك ملك وقوى الملك الابد مارستوس إيسوس بن شويسة من الليلوية شرينيت انت وإيروتيث أوابث من أوت وإمبرثنس انسيون بن إيما سنوت اسمه بن بخريستوس أني وانت بروزب شي إفشوي هابي شيري من ريت انت بكان النوبي نان إبور شريت تصمي سينون بيو إن انتايف مي بخريستوس بن نوتي تي بارثنوس إسواب أتي هو إفشويس إريقون انت بإرنلاين نفسي انت كان النوبينون ابون ماتيو تي فورفينوس ماريام تي ثيوتوكو تي بروساتس ايتنوت اي تيجت ابجينو سنتيتي مترومي اري ابرزو ابين الي ابون ارمستوس فيتا غيركو بوبوس تي فرامتان ابيكو ابون تين النوم شيريني او تي بارثينوس يورو امين اليثيني شرب شوشون تبن جنو صار يقبونا ننمانوئي تنتي هو عريبا مبيوتي أبرستاتي ستن وطنارين بن شوي سيسوس بخريستوس انت فكان النوبينا نبور تطيرون أغموهن راشي أوو بلاسخن أوثلي جبن شوي سيسوس بخريستوس أف مسخن تبت لهم شيرتي باكم بن نوتي إد بولي سنتني إد أنكمان آن شو بن ديكي أوثت تايت يروسليم شيريني أوبي إتلي مت بوليس إني بروفيتيس ني إتاف إريبويتين إذ فيجن ميسين إمانوئيل أبي أوين إنتايب مي أبشاين أنهو نمفو أوخن تي بارثينوس ماريام تيشيلتن كاثارو ماريا اسمي سيمبن صوتير بماي رومين أغاثوس خن بيتلم امتي يوديا كاتاني اسمي مبروفيتيس إسايياس ببروفيتيس أوشيب الخن واسمي انت للجسمي سيئن إمانوئيل بن سوتيرن أغاسوس اسني في أوي في أونوف نم إباك إثيلي سياس ميسين عن الإمانوي أنون قاني خريستيانوس إذ ببايتن وإن رموخني أغاتو نجيك بلخن أوناتي تنرب سالين نقو إموز جاليلويا جاليلويا بخريستوس بشيري ام ابنوت اف مسخن بتلهم ربي او ربي ناف نم ببيوتن اغاسوس نم ببن ما اثوم وبيس جنتينو نم شاينه شوبين سو ارسوم سيغون خيري ما شوسي تاريكم خي توروتن شويسن نترن تي ثيوتو ستو يم بارثينو سنسيون ايبن اتي هم بتاري مهز بن سو تيرن آغاتو ستبولي نخيسي ابول هارون انت بسننا ننت ايريني شريني اوتي بارثينو سيورو امين اليثيني شرب شوشون تبن جنو صار يقبونا ننمانوئيل انتي هو عريبا مبيوتي ابرستاتي ستن وطنارن بن شوي سيسوس بخريستوس انت فكان النوبينا نبور ايشي دائم نعظم كامل ونقل قادة في سولتي لها لأنك ولد عم خلصان ودخلت نفوسك المجد ولك سيد أملك المسيح داخل روسك شهداء أهل الصديقين سابات كنس ربنا خدان بس الثلاث قدود لأوت واحد ناس قدام كده يا رب ارحم يا رب ارحم يا رب ارحمي بالحقيقة نؤمن بإلهٍ واحد الله الآب ضابط الكل خالق السماء والأرض نؤمن برب واحد يسوع المسيح ابن الله الوحيد المولود بالآب قبل كل الدهور
نور من نور إلى حق إلى حق مولود مخلوق مساء ولا في جوا الذي كان كل شيء هذا الذي من جانا نحن بشر من أجل خلاصنا نزل من السماء وتجسد من الروح القدس أما من أعضاء ودانا وصرب عن العهد بلاص بنتي تألم وقبر وقام فإلى ما في يوم الثالث كما قلت فصادر السماوات وكوك عن يمين أبي وأتنا في مجدي يدينا أحياء ولا مات التي لا تمكن طاء نعم نوم بالروح القدس الرب المحبس في الاب نسكت دائما مع الاب والابن ناطق الانبياء بالكنيسه واحد مقدسه جماعة رسولي انا اعترف مع مضيع حد كل الخطايا إن كشف الخير المسيح إلهنا الذي خاطب تلاميذه القديسين ورسل أطهار المكرمين قائلا إن أنبيا وأبرارا كثيرين اشتهوا أن يروا ما أنتم ترون ولم يروا أن يسمعوا ما أنتم تسمعون ولم يسمعوا أما أنتم فطوبى لعينكم لأنها تبصر ولآذانكم لأنها تسمع فلنستحق أن نسمع أن نعمل بأناجيلك المقدسة بطلبات قديسيك صلوا من أجل الإنجيل المقدس
اذكر ايضا يا سيدنا كل الذين عصونا امرونا ان نذكرهم في سؤالاتنا وتضرعاتنا التي نرفعها اليك. ايها الرب الهنا الذين سبقوا فرقدوا يا رب نيحهم المرضى اشفيهم. جاء صغار ببن اون ختير ونم بن اوجيتيرو نم تنهل بستير ونم بن طلت شوتيرو نم تن انستاسيستي ايرين. Σε με τα βόβο Θεό ακόσομεν το Άγιο Ευαγγέλιο. Εσμαρό την γεύης νιώχεν ευράνε με ψωή σεν την ηγούμ. Κύριε ευλογησόν ευτοκάτα Ιωάννεν Αγίου Ευαγγέλιο το ανανούσμα. بخوف أمام الله وانصتوا لسماع الإنجيل المقدس فصل من بشارة الإنجيل لمعلمنا ما يوحنا البشير التلميذ الطاهر بركاته. تراتي المزامير أبينا داود النبي بركاته على جميعنا أمين يعيش ويعطي له من ذهب أرابيا ويصلون من أجله كل حين ويباركونه في كل يوم. هللويا بارك الآتي باسم رب إله القوات ربنا وإلهنا ومخلصنا ومخلص نفوسنا كلنا ربنا يسوع المسيح ابن الله الحي الذي له كل المجد الدائم إلى الأبد أمين. والكلمة صارت جسدا وحل فينا ورأينا مجده كمجد ابن وحيد لأبيه مملوءة نعمة وحقا. يوحنا شدا له ونادى قائلا هذا هو الذي قلت عنه إن الذي يأتي بعدي صار قدامي لأنه كان قبلي.
لأنه من ملئذ نحن جميعا أخذنا ونعمة عوضا. لأن موسى بموسى أعطي، أما النعمة والحق فبيسوع المسيح صار. Das Gefallen im Monto Kirio Clirati. Ros comienzo io meta vome. Ir ne basi. أيها السيد الرب يسوع المسيح الابن الوحيد وكلمة الآب الذي قطع كل ربطات خطايانا من قبل آلام مقدسة الذي نفخ في وجه تلاميذ القديسين ورسل المكرمين قائلا اقبل روح القدس من غفرتم لهم خطاياهم غفرت ومن أمسكتموها عليه ممسكة فأنت يا رب أنعمت الذين في الكهنوت في كنيسك المقدسة في كل زمان يغفر الخطايا على الأرض وأن يربطوا ويحلوا كل ربطات الظلم نسأل نطلب من صلاحك يا محب البشر عبيدك أبي وأخواتي وضع في هؤلاء المنحنين برؤوسهم وجهك المقدس ارزقنا رحمتك اقطع كل ربطات خطايانا كنا قد فعلنا شيء بعلمنا أو بغير علم أو بالفعل أو بالقول أو بجزع القلب فأنت كصالح ومحب البشر اللهم إن عبدنا بغفران خطايانا باركنا حالنا طهرنا ملأنا من خوفك قومنا إرادتك المقدسة لأن لك المجد والإكرام والعز والسجود الآن وكل أوان وضعهد كل بخريستوس بنوتي
يا ملك السلام أعطنا سلامك، قرر لنا سلامك، واغفر لنا خطايانا جسوك تاتي قومنا بيونا بسمونا في آماي شاينا أمين. اللهم اجعلنا مستحقين قلوب الشكر يا أبانا الذي في السماوات، يتقدس اسمك يا أتمنى كنت تكون مشيدا في السماء كذلك، خبزنا أعطنا اليوم، واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا، ولا تدخلنا في تجربة لكن نجينا من الشرير، المسيح يسوع ربنا أنك المولى. محبة الله الآب ونعمة ابنه الوحيد وشركة وموهبة وعطية الروح القدس تكون مع جميع إخوة الشمس.
مجدا واكراما اكراما ومجدا للثالوث القدوس الاب والابن والروح القدس سلاما وبنيان لكنيسه الله الواحده الوحيده المقدسه الجامعه الرسوليه امين. اذكر يا رب الذين قدموا لك هذه القرابين والذين قدمت عنهم والذين قدمت بواسطتهم اعطيهم كلهم الى اجر السماء. صلوا من اجل هذه القرابين المقدسه الكريمه وتقدماتنا والذين قدموها يا رب ارحم. Show.
فران مي فيوت نمي بشير نمي بن ماي ثواب نوت نوت افس ماروت انجيف نوت فيوت بي بانتو كراتور افس مارا او تنجب افمنو جنيس انشيري سوز بخريستوز بي انشويس اسمارا وتنجبي بابن ما يثواب مبارك ليتون Oh.
εφλογητός Κυρίος, ο Θεός ο Έστος αιώνας. Αμήν. Νες νος θύρωες μου έψωης, μαρώες μου ερώφιντζιν ηλαίος θύρου, γεμπεφνάι τα γρουερίγουν. Ουότι μυθμήν τέψωης σοψαϊνή. Αμήν, αλληλούια. لأنك سترتنا وعنتنا وحفظتنا وقبلتنا إليك، أشفقت علينا وعضتنا وأتيت بنا إلى هذه الساعة. آينا واسمعنا وعيننا ويقبل صلاه وطلبات قديسين منهم بالصلاح عنا في كل حين، وان يجعلنا مستحقين ان ننال من شركه اسراره المقدسه المباركه لمغفره خطايانا. لأجل هذا نسأل ونطلب من صلاحك يا محب البشر، امنحنا يا رب أن نكمل هذا اليوم المقدس وكل أيام حياتنا بكل سلام إن مع مخافتك، كل حسد وكل تجربة وكل فعل الشيطان، مؤامرة الناس الأشرار وقيام الأعداء الخافيين والظاهرين، انزعها عنا وعن
عن سائر شعبك وعن هذه البيضة وماضيك المقدس هذا. أما الصالحات والنافعات فارزقنا إياها، لأنك أنت الذي أعطيتنا السلطان أن ندوس على الحيات والعقارب وعلى كل قوات العدو. هذا اليوم أبي الكاهن الشمهنسة والأكليروس الشعب وضعفي فليكونوا محللين مباركين في الثالوث الأقدس الآب والابن والروح القدس فم الكنيسة الواحد الوحيد المقدسة الجامعة الرسولية من أفواه الاثنى عشر رسولا فم ناظر الإله الإنجيلي مرقس الرسول الطاهر والشهيد بطريرك القديس ساويرس معلمنا ديوسقوروس القديس أثناسيوس الرسولي والقديس بطرس الكاهن الشهيد رئيس الكهنة والقديس يوحنا ذهبي الفم القديس كيريلوس والقديس باسيليوس والقديس أوروريوس من أفواه الثلاثمية وثمانية عشر الذين اجتمعوا بنقيا أو المية وخمسين بقسطنطينية والمئتين بأفسس من فم أبينا الطباوي المكرم رئيس الكهنة بطريركنا البابا المعظم الأنبا تواضروس الثاني من فم أبونا ستيفن من فم حقارتي أنا الخاطي لأنه مبارك مملوء مجدك القدوس أيها الآب والابن والروح القدس الآن وكل أوان دار لا آمين. Go!
فصل من رسالة معلمنا بولس الرسول إلى العبرانيين بركاته علينا أمين. بأنواع كثيرة وأشباه متنوعة كلم الله أباءنا بالأنبياء منذ البدء، وأما في هذه الأيام الأخيرة كلمنا في ابنه الذي جعله وارثا لكل شيء، وبه خلق الدهور الذي وهو بهاء مجده ورسم أقنومه وحامل الكل بكلمة قوته، وبه صنع تطهير خطايانا. جلس عن يمين العظمة في الأعالي صائرا مختارا أفضل من الملائكة بهذا المقدار، كما أنه ورث اسما ممتازا أكثر منهم، لأنه لمن من الملائكة قال قط أنت ابني وأنا اليوم ولدتك،
وأيضا أنا أكون له أبا وهو يكون لي ابنا. وأيضا متى دخل البكر إلى المسكونة يقول ولتسجد له كل ملائكة الله، وعن الملائكة يقول الصانع ملائكته أرواحا وخدامه لهيب نار. وأما عن الابن فيقول أيضا كرسيك يا الله إلى ظهر الدهور، وقضيب الاستقامة هو قضيب ملكك، لأنك أحببت العدل وأبغضت الظلم. من أجل ذلك مسحك الله إلهك بزيت الابتهاج أفضل من أصحابك. وأنت يا رب منذ البدء أسست الأرض، والسماوات هي عمل يديك، هي تبيد وأنت تبقى، وكلها كثوب تبلى وكرداء تطويها فتتغير. وأما أنت فأنت وسنوك لن تفنى. ثم لمن من الملائكة قال قط اجلس عن يميني حتى أضع أعدائك موطئا لقدميك؟ أليس جميعهم أرواحا خادمة مرسلة للخدمة لأجل العتيدين أن يرثوا الخلاص؟ لذلك يجب أن نصغي بالأكثر إلى ما سمعناه لئلا نسقط، لأنه إن كانت الكلمة التي تكلم بها ملائكته قد صارت ثابتة، وكل تعد ومعصية نال مجازاة بحكم لائق، فكيف نخلص نحن متى أهملنا هذا الخلاص العظيم، هذا الذي قد ابتدأ الرب بالتكلم عنه ثم تثبت لنا من الذين سمعوا، شاهدنا الله معهم بآيات وعجائب وقوات متنوعة ومواهب الروح القدس حسب إرادته. نعمة الله الآب فلتحل على أرواحنا يا أبائي وأخوتي، آمين. The Catholic Epistle from the second epistle of our teacher Saint Peter. May his holy blessing be with us. Amen. For this reason, I will not be negligent to remind you always of these things, though you know and are established in the present truth. Yes, I think it is right, as long as I am in this tent, to stir you up by reminding you, knowing that shortly I must put off my tent, just as our Lord Jesus Christ showed me. Moreover, I will be careful to ensure that you always have a reminder of these things after my decease. For we do not follow cunningly devised fables when we made known to you the power and the coming of our Lord Jesus Christ, but were eyewitnesses of his majesty. For he received from God the Father honor and glory when such a voice came to him from the excellent glory, "This is my beloved Son in whom I am well pleased. Do not love the world or the things in the world. The world is passing away in its lust, but he who does the will of God abides forever. Amen." Oh,
الإبراكسيس فصل من أعمال آبائنا الرسل الأطهار المشمولين بنعمة الروح القدس بركتهم المقدسة فلتكن معنا آمين. أيها الرجال وإخوتنا بني جنس إبراهيم والذين بينكم يتقون الله، إليكم أرسلت كلمة هذا الخلاص، لأن الساكنين في أورشليم ورؤسائهم لم يعرفوا هذا، وأقوال الأنبياء التي تقرأ كل سبت تمموها إذ حكموا عليه، ولما لم يجدوا فيه علة للموت طلبوا من بيلاطس أن يقتله، ولما أكملوا كل ما كتب عنه أنزلوه عن الخشبة وضعوه في قبر، ولكن الله أقامه من بين الأموات. وهذا ظهر أياما كثيرة للذين صعدوا معه من الجليل إلى أورشليم، هؤلاء الذين هم الآن شهود له عند كل الشعب. ونحن نبشركم بالموعد الذي صار لأبائنا، هذا قد أكمله الله لأبنائهم، إذ أقام يسوع كما هو مكتوب أيضا في المزمور الثاني: أنت ابني وأنا اليوم ولدتك، لم تزل كلمة الرب تنمو وتزداد وتعتز وتكثر في بيعة الله. Yeah.
Yeah.
Master Lord Jesus Christ, our God, who said to his saint, your disciples and holy apostles, that many prophets and righteous men have desired to see the things which you see and have not seen them, and to hear the things which you hear and have not heard them. But blessed are your eyes, for they see, and your ears, for they hear. May we be worthy to hear and to act according to your holy gospel through the prayers of you, your saints. Pray for the Holy Gospel. So our Master, all those who have bidden us to remember the supplications and prayers which you offer up unto you. O Lord, our God, those who have already fallen asleep, repose them, those who are sick, heal them. For you are the life of us all, salvation of us all, hope of us all, healing of us all, and the resurrection of us all. Yeah.
Metavovo Theo, Acosomento Agio, Evangelio. Smara otin jebis, you can never run if she sent any gom kiri ever goes next to Kata. Metsione geio evangelio to anano esma. بمخافة الله لنسمع الإنجيل المقدس. فصل من بشارة الإنجيل معلمنا ماري متى البشير التلميذ الطاهر بركاته. شويسو بن نوتو بن سوتير بن أورو تيرين إيسوس بارستوس إبشيري مفنوتي أتون خبي أهو نفشويني بيوفا بن نوتي بمن مزامير أبينا داود النبي بركاته على جميعنا. الرب قال لي أنت ابني وأنا اليوم ولدتك. سلني فأعطيك الأمم ميراثك وسلطانك إلى أقطار الأرض. الآتي باسم الرب ربنا وإلهنا ومخلصنا وملكنا كلنا ربنا يسوع المسيح ابن الله الحي الذي له المجد لما ولد يسوع في بيت لحم اليهودية في أيام هيرودس الملك، إذ مجوس من المشرق قد جاءوا إلى أورشليم قائلين أين هو المولود ملك اليهود؟ فإننا رأينا نجمه في المشرق وأتينا لنسجد له. فلما سمع هيرودس الملك اضطرب وجميع أورشليم معه، فجمع كل رؤساء الكهنة وكتبة الشعب وسألهم أين يولد المسيح؟ فقالوا لهم في بيت لحم اليهودية، لأنه هكذا مكتوب بالنبي
وأنت يا بيت لحم أرض يهوذا لست بصغيرة في ولايات يهوذا، لأنه منك يخرج مدبر يرعى شعبي. إسرائيل. حينئذ دعا هيرودس المجوس سرا وتحقق منهم زمان النجم الذي ظهر، ثم أرسلهم إلى بيت لحم قائلا: اذهبوا وابحثوا بالتدقيق عن الصبي، وإذا وجدتموه فاخبروني لكي آتي أنا أيضا وأسجد له. فلما سمعوا من الملك ذهبوا، وإذا النجم الذي رأوه في المشرق يتقدمهم حتى جاء ووقف فوقهم حيث كان الصبي. فلما رأوا النجم فرحوا فرحا عظيما جدا، وأتوا إلى البيت ورأوا الصبي مع مريم أمه، فخروا وسجدوا له، ثم فتحوا كنوزهم وقدموا له قرابين ذهبا ولبانا ومرا. ثم إذا أوحي إليهم في حلم ألا يرجعوا إلى هيرودس، ذهبوا من طريق أخرى إلى كورته. Fear of God, and let us hear the Holy Gospel, a reading from the Holy Gospel according to our teacher, Saint Matthew the Evangelist. May his blessing of our father David, may his blessings be with us all. The Lord has said to me, you are my son, today I have begotten you. Ask of me and I will give you the nations for your inheritance, and the ends of the earth for your possession. Alleluia. Comes in the name of the Lord. Our Lord, our God, and our Savior, and the King of us all, Jesus Christ, the Son of the living God, to whom is glory forever. Amen. Now, after Jesus was born in Bethlehem of Judea in the days of Herod the king, behold, wise men from the east came to Jerusalem, saying, where is he
who has been born King of the Jews. For we have seen his star in the east and have come to worship him. When Herod the king heard this, he was troubled and all Jerusalem with him. And when he had gathered all the chief priests and scribes of the people together, he inquired of them where the Christ was to be born. So they said to him, in Bethlehem of Judea, for thus it is written by the prophet, but you, Bethlehem, in the land of Judah, are not the least among the rulers of Judah. For out of you shall come a ruler who will shepherd my people Israel. Then Herod, when he had secretly called the wise men, determined from them what time the star appeared. And he sent them to Bethlehem and said, go and search diligently for the young child, and when you have found him, bring back word to me that I may come and worship him also. When they heard the king, they departed, and behold, the star which they had seen in the east went before them till it came and stood over where the young child was. When they saw the star, they rejoiced with exceedingly great joy. And when they had come into the house, they saw the young child with Mary his mother, and fell down and worshipped him. And when they had opened their treasures, they presented gifts to him, gold, frankincense, and myrrh. Then, being divinely warned in a dream that they should not return to Herod, they departed for their own country another way. بسم الاب والابن والروح القدس. احبائي، كل سنه وانتم طيبين بعيد الميلاد سنه 2024. في رساله من الرئيس عبد الفتاح السيسي رئيس جمهوريه مصر العربيه، بيقدم تهنئه لكل شعب القبط في خارج مصر. بيقول الاخوه والاخوات اقباط مصر بالخارج، أنه لمن دواعي سروري أن أبعث إليكم بأخلص التهاني القلبية وأصدق التمنيات بمناسبة الاحتفال بعيد الميلاد المجيد. وأغتنم هذه المناسبة الطيبة كي أعرب عن امتناني لكم بدوام التوفيق والنجاح، داعيا الله تعالى أن يجعله عيدا سعيدا مباركا، وأن بكل الخير والسعادة، وأن ينعم على مصرنا الغالية بدوام التقدم والرقي والازدهار. وكل عام وأنتم بخير. عبد الفتاح السيسي رئيس جمهورية مصر العربية. أيضا في تهنئة من كونسول العام اللي هو في ملبورن السيد ياسر محمود هاشم، بيقول وهذا يطيب أن أتقدم بالتهنئة لكافة أبناء الجالية المصرية
في نطاق اختصاص البعثة بخالص التهنئة بعيد الميلاد المجيد، تلك المناسبة التي توطد قيم المحبة والتسامح والأخاء، داعيا الله تعالى أن ينعم على مصرنا الحبيبة وشعبها العظيم بالأمن والسلام. دي رسالة القنصل العام اللي موجود في ملبورن. أما اللي هو السفير في كامبرا برضو بعت رسالة تهنئة، اللي هو السيد السفير هاني ناجي، يقول: يطيب لي أن أتقدم لجميع مصر الأقباط باستراليا بخالص التهاني بمناسبة عيد الميلاد المجيد. هذه المناسبة الجليلة التي نعتز بها جميعا، وأنا أعرب عن أطيب تمنياتي داعيا الله أن يعيد علينا جميعا هذه الأيام المباركة بالخير والسلام، وأن يحفظ أبناء مصر في الخارج، وأن يجعلهم زخرا وفخرا لوطنهم وبلدهم الأم. مع وافر الاحترام والتقدير، السفير هاني ناجي. ودلوقتي طبعا يكون معنا رسالة البابا توادروس لعام للسنة الميلادية 2024. على فكرة فيها حاجة كده بالنسبة لأستراليا، ياريت ان احنا ناخد بالنا ونركز عليها شوية. سيدنا هيقول حاجة كده بالنسبة لأستراليا، هيذكرها في العزة بتاعته. لله الواحد أمين. أهنئكم أيها الأحباء بالعام الميلادي الجديد وعيد الميلاد المجيد، وأهنئكم من أرض مصر، من أرض القديس ماري مرقس الرسول كاروز مصر، وأهنئكم بهذا العيد، وأرسل التهنئة باسم كل الأقباط في مصر إلى كل الإبرشيات والكنائس القبطية الموجودة في ربوع العالم. أهنئ الأباء المطارنة والأباء الأساقفة والأباء الكهنة القمامسة والقصوص، وأهنئ مجالس الكنائس والشمامسة، وأهنئ كل الشعب القبطي الذي يحتفل بعيد الميلاد بحسب التقويم الشرقي يوم 7 يناير. عيد الميلاد المجيد التأملات فيه كثيرة جداً، وربما يكون السؤال المهم الذي يشغلنا جميعا: أين هو المسيح؟ العالم في الكثير من الاضطرابات وكثير من الحروب وكثير من النزاعات منذ تجسد السيد المسيح، والسؤال: أين نجد يسوع؟ الرعاة عندما ظهر لهم الملاك وبشرهم: أبشركم بفرح عظيم يكون لجميع الشعب، كانوا رعاة يعملون عملا بسيطا جدا، ولكنهم في نفس الوقت يهتمون بالرعية، وكانوا في البادية في الصحراء، وكانوا في الليل يحرسون القطعان التي يرعونها. ثم نجد أن هؤلاء الرعاة عندما أشار إليهم الملاك بهذا الفرح العظيم ينتقلون إلى المزود ويرون السيد المسيح طفلا مقمطا بأقمصة صغيرة، وكان هذا فرحهم، ولما شافوا المسيح انصرف. نفس السؤال، ولكن كان مع حكماء من المشرق المجوس الذين أيضا كان بحسب كتبهم وعلمهم وبحثهم في النجوم، عندما يظهر نجم لهم مواصفات خاصة ويتحرك من الشرق إلى الغرب، تكون النتيجة أنهم يصلون إلى ملك اليهود الذي يولد حديثا، ويتعبوا في السفر. وطبعا كلنا عارفين أن إمكانيات السفر قديما كانت محدودة للغاية، يستغرقون في الطريق أسابيع وشهور، ويوصلوا لغاية الملك المولود في بيت لحم، ويجدوه ويقدموا هداياهم الذهب واللبان والمر. نفس السؤال: أين نجد المسيح المولود؟ نفس السؤال شغل هيرودس الملك، ملك اليهودية، ولكن كان قلبه شريرا، فأراد أن يبحث عن الصبي، وتظاهر أنه يريد أن يكرمه باعتباره ملك، ولكنه في الحقيقة كان يضم شرا
ونسمع بعد كده ان هيرودس هو الذي امر بقتل الاطفال بتلحم، قلبه كان شريرا. السؤال اللي بيشغلنا واحنا بنحتفل بالميلاد، اين نجد المسيح؟ ربما نبحث عن المسيح في الاماكن الكبيره والاماكن الغاليه والاماكن التي تعيش في رفاهيه التكنولوجيا بكل صورها، او في المواضع التي نظن ان المسيح يسكن فيها، كالاماكن كالقصور، كالاماكن صاحبه المعيشه العظمى. ولكن الحقيقه ان المسيح نجده في اماكن ربما لا نتوقعها. ربما نجده في مكان مثل بيت لحم، وهي قريه صغيره مغموره لا احد يعرفها، ونجده ليس في مساكن البشر ولكن في مزاوج الحيوانات. نجده في مكان لا نتوقع ان يوجد فيه. هذا المكان يتميز بالبساطه وبالنقاوه، وعلشان كده عندما تريد ان تبحث عن المسيح ابحث في الاماكن البسيطه والاماكن النقيه والاماكن التي تتميز بطهاره وبنقاوه في الحياه وبالبراءه. نجد المسيح في القلوب الضعيفه ونبحث عنه. ولذلك ايها الحبيب، اذا اردت ان تحتفل بعيد الميلاد، الاحتفال ليس مجرد الثياب الجديده والطعام الجيد وشجره الميلاد والزينات الكثيره، هذا احتفال مفرح ولكنه على المستوى الاجتماعي. أما على المستوى الروحي فيجب أن تبحث عن المسيح وتجد في أثره، وتبحث عنه وتراه وتفرح به. ابحث عنه في كل إنسان متواضع القلب، ابحث عنه في كل إنسان يبحث عن السلام، ابحث عنه في كل إنسان يريد أن يخدم الآخرين. ابحث عن المسيح. وأتذكر في يوم من الأيام جت مجموعة من شباب إحدى الدول، كانوا من أستراليا، وطلبوا أنهم يخدموا، فأرسلتهم إلى قرية صغيرة في محافظة البحيرة قريبا من الأسكندرية. ولما رجعوا الشباب من خدمة هذه القرية، التعبير الوحيد اللي قالوه قدامي: إحنا هناك لقينا المسيح. عشان كده احتفال الكريسماس ليس هو احتفال الأخذ، هو احتفال الأعطاء. أنك تقدم جهدك وقتك وفكرك ومالك وخدمتك، ومن خلال هذه التقدمات الكثيرة سوف ترى المسيح. فلا تعيش لذاتك ولا تعيش لمفردك أو في أنانيتك، لكن عيش من أجل الآخرين، وابحث عن كل النفوس التي فيها ضعف، النفوس التي تعاني من ضيقات أو أمراض أو متاعب أو ثقيل الأحمال كما يعبر الكتاب المقدس. اجعل الكريسماس مش مجرد ميلاد المسيح اللي بنحتفل به في نهاية شهر كياك، لكن اجعل الكريسماس طول السنة، طول السنة وأنت تبحث عن المسيح في كل مكان. وهيكون النتيجة أنك أنت ستجد فرحا كبيرا يملأ قلبك. أتذكر قصة جميلة عن إنسان كان يبيع أشجار عيد الميلاد، ولكن عندما عرض الأشجار الأخيرة اللي كانت وياه في ليلة الكريسماس لم يتقدم أحد لشرائها، وحس أنه هيروح البيت وهو ما عندوش دخل وما عندوش فلوس يقدر يجيب بيها أكل أو يقدم بيها هدية لبنته. فبنته اقترحت عليه، قالت له: بما إن الكريسماس خلاص هيخلص، ما تاخد الأشجار دي ونقدمها هدايا. فابتدى يختار بعض البيوت الموجودة في الحي اللي هو ساكن فيه، وابتدى يروح للبيت الأول ويقدم الشجرة هدية. فيقوم أصحاب البيت رجل وامرأته، وامرأته مريضة بمرض شديد، فيفرحوا جدا لأن ما عندهمش شجرة. ويروح البيت التاني يقدم فيه الشجرة، وبعدين الأم في هذا البيت فقدت ابنتها، فكانت في حالة حزن ولا تحتفل بالكريسماس.
فلما قدم لها الشجرة هدية ابتدت تعود إليها فرحة الميلاد. وراح البيت الثالث عشان يقدم حاجة، يقدم الشجرة دي، لقى زوج وزوجة في خلاف والزوجة على وشك الطلاق. فلما قدم الشجرة فرحوا بالشجرة وفرحوا بالميلاد، وكانت النتيجة الجميلة ان البيت الاول اللي هو زوجين والزوجة مريضة ارادوا ان يعبروا عن فرحتهم فقدموا طعاما لهذا الرجل. وبعد شوية البيت الثاني اللي كان فيه الام اللي فقدت ابنتها حبت تعبر عن فرحتها وترد الهدية، فكانت تشغل بلوفر لابنتها التي توفت، فأخذت البلوفر وراحت قدمته هدية، فالأب ده خده وقدمه لبنته. البيت الثالث اللي كان على وشك الطلاق لما جت لهم شجرة الميلاد ابتدوا يراجعوا نفسهم الزوج والزوجة ومزقوا ورقة الطلاق وعاد البيت في سلام. ومن خلال عودتهم للبيت في سلام ابتدوا يقدموا بعض العطايا المادية لهذا الرجل، فبقى هذا الرجل وبنته فرحانين بالطعام وبالهدية وبالعطايا المادية، وهذه هي فرحة الميلاد. أنا سعيد أن أنا أرسل إليكم هذه الرسالة في لكل كنائسنا وإبرشيتنا، وسعيد أن احنا نلتقي عبر هذه الرسالة في احتفالنا بعيد الميلاد، وأرجو لكم فرحا وسعادة تملأ قلوبكم في هذا الميلاد مع بداية العام الجديد. أكرر تهنئتي إلى جميعكم، إلى كل الكنائس والإبرشيات والأديرة وكل المدارس والإكليريكيات، وهذه التهنئة أرسلها لكم من أرض مصر التي تباركت بزيارة العائلة المقدسة في القرن الأول الميلادي، وتباركت بالنبوات التي نقرأها في سفر أشعياء، وتباركت أيضا بكرازة القديس ماري ماركوس الرسول. ربنا يحافظ عليكم، كون معاكم. Happy New Year and Merry Christmas.
سوفيس بروس خمين كريا ليسون كريا ليسون خين أومس ميامين بالحقيقة نؤمن بإلهٍ واحد الله الآب رب الكل خالق السماء والأرض ما يرى ما لا يرى نؤمن برب واحد يسوع المسيح ابن الله الوحيد المولود من الآب قبل كل الدهور نور من نور إله حق من إله حق مولود غير مخلوق وسير الآب في الجوار الذي به كان كل شيء هذا الذي من أجلنا نحن البشر ومن أجل خلاصنا نزل من السماء وتجسد من الروح القدس من مريم العذراء وتأنس وصلب عنا العهد بلاطس البنطي تألم وقبر وقام من الأموات في اليوم الثالث كما كتب وصعد إلى السماوات وجلس عن يمين أبي قائدا يأتي مجدي ليدين الحي الأموات الذي ليس مقيم قضاء نعم نؤمن بالروح القدس الرب المحي باسم الآب نسجد له ونمجده مع الآب والإب الناطق الأنبياء كنيسة واحدة مقدسة جامعة رسولية نعترف مع مدينة واحدة نغفر خطايا وننتظر سامحوني صلّي معكم من أجل هفسين فرجي مين بري فور مي شلي لبلوغي سون إبي بروسف كيس داسي تي إيرني با forever the eternal co-essential co-enthroned co-creator with the Father who for the sake of goodness only brought man into existence out of non-existence and put him in the paradise of joy And when he fell through the deception of the enemy and the disobedience of your holy commandment, you desire to renew him and to restore him to his fairest estate. Angel nor an archangel, neither a patriarch nor a prophet have you entrusted with our salvation. But you, without change, we were incarnate and became man and resembled us in everything. Except for sin alone, and became for us a mediator with the Father, and the middle wall you have broken down, and the old enmity you have You have reconciled the earthly with the heavenly and made the two into one and fulfilled the economy in the flesh. And at your ascension into the heavens in the body, having filled all with your divinity, You said to your holy disciples and apostles, My peace I give to you. My peace I live with you.
the same, also now grant to us our master, and cleanse us from all blemish, all guile, all hypocrisy, all vice, all craftiness, and all the remembrance of vice. Bearing this. Pray for perfect peace, love, and holy apostolic greeting. Us all worthy, O our Master, to greet one another with a holy kiss, that without falling into condemnation we may partake of your immortal and heavenly gift through your grace and the goodwill of your good Father. Azar, and the work of your Holy Spirit, for you are the provider and giver of all goodness. قبلوا بعضكم بعضا بمقدسة. يا رب ارحم، يا رب ارحم، يا رب ارحم. نعم يا رب الذي هو يسوع المسيح ابن الله، اسمعنا وارحمنا. تقدموا تقدموا.